Okay، بدأوا ال game ولا شو السالفة؟ On my way to commentate. انت صدق جاي هني؟ عندنا كرولجر ضد نبتة. كرولوجس غلب مارتي سان. وما ادري ضد منو، بس ما اعرف ضد منو خسر في ال winners. قصدي ضد هزاع. لا هزاع. صح ان كرولجس ما يلعب بطولات، بس اتوقع انه عادي يفوز هاي اللعبة او هال game، لان هو يعني لعب عدل ضد مارتي سان اتوقع، مو متاكد، بس خسر ال stock توه. انا شوي اعطيته يعني شي jinx على السريع، نحسته على السريع. Okay. Dash attack. Okay, forward air, edge guard situation. Arsene. Ooh, nice edge guard من كارل. كارولوجيست له. Up air. Combos, forward tilt. Forward tilt مرة ثانية. Edge guard situation. Ooh. Okay. Grab. Ooh, forward air. الحين ارسن موجود. ايوه، back air، خذت ال stock. نشوف ان النبتة متجدم وايد، وتجدم بزيادة يوم طلع لارسن. Okay، اوه رجع ارسن، اختفى بس ال up B وصلت. اوه parry، كان shield بينكسر بس سوى parry حق ال shield breaker. Okay. اوه اوه nice forward smash تريا، بس هذا مارث فال sour spot ما بتذبح. Okay، ال classic landing ال nair على forward tilt على ال ledge. بنشوف هل كارولوجيست بيرجعها ولا لا. دا side B. Okay، edge guard situation. Okay. Okay. Patience. Okay, edge guard. Oh, Arsene. Counter. Oh. Oh. Arsene. Oh, forward smash. Oh, forward smash مرة ثانية. ضيع ال up smash مرة ثانية. Okay، ارسن راح. اوه اوه back air. Edge guard situation. اوه وصل. اوه بس اوه shit، كيف ما ضرب ال up smash؟ اوه back air. اوه اوه بس ال up B ضيعت كارل، ال up B ضيعت سيف، ال up B ضيعتها. لو ما سوى B يمكن كان يكون احسن له، يمكن. بس شفنا ان هلا نشوف ان نبته بيغير، اختار من غير من. جوكر لدارك سامس، فبنشوف هل بيكون هالاختيار احسن ولا اخس. اوه سامس عندها pressure حلو اذا انت تكون فوقها. انا اسمع صوت كيلكس. اوه كيلكس من وين طلعت يا اخي؟ من البيت. Okay. شو رايك في ال game؟ هذا بعد يلعب دارك سامس، ما عنده سالفه. ما عنده سالفه. يعني بلانت فاير مثل دارك سامس، في بعد ناقص. ما ادري صراحه. بس مات مات مات. اوه عندنا نقزه. Okay احلى zair شفته في حياتي. شوف هذا واحد ما يعرف يلعب سامس. Rising zair من ledge، negative on hit. Negative on hit. انا ما العب سامس، اعرف هذا الشيء. انت شو تسوي في حياتك؟ Nice down smash، حلوه كانت ال down smash صراحه. Nice back air، اعطاه تفر. انت شفت كيف سوى ال down smash وهو تحت وتحت وهذاك على ال platform. Okay اوه صح، نسينا انها ما يذبح الا ب tipper. احيانا تختار لوسينا ولا بس يسوي nair، nair automatic يسوي tipper اغلب الوقت. Okay او فرتت صح. Grab، back throw، down smash، from ledge to ledge. الحين ما يعرف يسوي ledge trap عادي. يتحسب مخه بس يبغى يسوي B بعدين down smash، B down smash. يتحسب يلعب بلانت. بلانت يسوي ledge trap حقه، هو ما يعرف يسوي ledge trap من نفسه. صح؟ ايه هو يعني شو يسوي. اوه يا سلام، ما يعرف يسوي B سامس حتى. Up throw ذبحت. Okay لازم يستعمل كثره عشان يجتب سامس. تشوف هذه يوم تشوف واحد masher يحب يسوي اللي نسميه ان اي air dodge، يعني انضرب ضربه واحده يسوي directional air dodge. Oh my God يستاهل يستاهل. مشمش موت، مشمش يموت. Nice. حسب يستوي. Nice forward smash I would say. اوه combo breaker بال up air. شوف ما يعرف، اوه ما يعرف. جالس يرجعها كم ولا يعرف يسوي down throw nair. جالس يرجع. تسوي down throw nair؟ ليش تسوي down throw nair؟ اوه up B. اوه nice SDI. اقول ما يشتغل ال combo down throw forward air على هذا ال percent. اوه back air ما عندنا نقدر. اوه اوه اسمعوا ASMR السبايك. Up B. اوه مو بهالفترة، هالفترة اسمه ASMR هالسبايك. Up B 1-1. هل كورولوجيس بيطلع نبتة من البطولة؟ ولا كورولوجيس ما بيطلع نبتة من البطولة؟ يسوي هاي لعبة friendly. بالوتينا نسينا هالشيء. بالوتينا في الخليج كل شوي ينزل ال IQ، قصدي كل شوي هذا. Nice nair. اوه 1.3%، حلوه ال 1.3%. Okay grab، back throw. Okay nair، back throw، back throw، قصدي يس اقول back throw، back air، sorry guys، back airs. برقد مع ال gameplay. Okay nice. ما اعرف ليش هذا شو اسمه. ايش رايك نغير القناه؟ عن شو تبغى نتكلم؟ ما اعرف. اليوم ما نبي نخلص نتكلم عن شيء ثاني. إيه، كارل يعرف وش بيسوي، لدرجة ان بعد يحاول يقلده في ال direction اللي ي dodge ها الغبية اللي يسويه. Back air. Spin spin. يا أسوأ ledge trapper في الخليج. ليش تضربني؟ نظرة واحد. بيشتري two frame؟ لا، okay، حتى ما يعرف يسوي counter. كيف تغلط في counter؟ انت كيف تلعب هاللعبة؟ Okay، اوه، nice back air، nice back air boys، احلى back air في الخليج. ما يعرف شيء down throw back air على DIN، DIN down throw back air، ما اعرف يسوي down throw back air. على كلام سهيل وان تيولي متسوي up tilt. تيول تيول، الغي اسمه دبي. جي جي، شو counter؟ سوي balance stages. 3 stages. يسوون هذيل، هذا ايش يسوون؟ سوى up smash وهذا الضغط 27 اصلا. اي، up smash كان taunt. سوى taunt. يعرف انه ما يحتاج stock عشان يفوز على باتينا هذا الزباله. Okay، بدأوا يسوون nairs. شو تسوي؟ يسوي taunt. يسوي. يسوي taunt، يقول انا ما احتاج هال game، انت فاشل اصلا، انا مو بلازم افوز عليك عشان افوز، انت بتخسر. Okay، يسوون taunt، هاي سوت pole dancing. نبته يحاول يرد ال pride ماله انه هو يحاول يسوي taunt، بس ما يعرف يسوي taunt بعد. يسوي pole dancing. هال game فاشل، هال game فاشل، هال game كان اخس game شفته في حياتي. ها. فعلاً. افشل game شفته في حياتي. خلصوا ولا شو؟ خلصوا. Okay، لحظه. 2-1 حق نبته.